جی ماڑے بھینا بھرا، السلام علیکم۔ امید کرنا تساں سارے بھینا بھرا خوش ہوسو، نال ول ہوسو۔ اج تساں اساں کوڈی نا شغل دسنا ہے۔ کوڈی نا پروگرام شروع ہون گیا، تکی سکنے عوام اچھنی پی، کٹھی ہونی پی۔ اج کوڈی تساں دساں، تساں ساڑی ویڈیو اج یعنی بہت پسند ایسی، تے ساڑے نال جوائن رہے۔ لا گیا جی ہتھ۔ سوہنی، ستھری، ایک بار تالی بجاؤ یارا۔ جاپھی اگر تروڑا۔ آہا، اتنا ظلم نہیں ہو۔ حاجی راشد اور سیاخ والے آنے سے منہ پر مار لین، اتنی بری مار لین۔ منہ والی بچایا کرو۔ مینا، آ بچیاں والے پاسے، بہت شکریہ جی۔ چوہدری طاہر کریالہ سملوٹھا، جس نے پکا یارانہ سکندر سملوٹھے والے نال۔ چوہدری طاہر کلیال سٹیج پر موجود۔ 5000 روپیہ راجے عمران مظہر نے ماڑے ہتھ وچ۔ عمران ہتھ تک۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ تصور نارووال ڈی نا پلیئر ہے، لتاں پر کدوں اچھن دینا ماڑے پاپا۔ تصور پرے بتیاں نی۔ او سفیدی تازی پئی ہے بتیاں تے۔ تصور۔ انکر۔ بہت شکریہ، اس تو پہلے میں 500-500 روپیہ راجہ چوہدری ظفر نے دتا کھلاڑیاں کی۔ چوہدری ظفر انکر۔ شکیل۔ ہمت کر جٹو۔ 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 کٹی اچ۔ جٹو کٹی اچ۔ نسنا کتھے؟ لگ گیا۔ لگ گیا ہتھ جی۔ واہ، واہ، اے سپیڈ ہونی چاہیے جاپھی نی۔ بچ خان تو اوئے۔ ہاں جی۔ واہ۔ مدا بتیاں پار کرسے، کامیابی ہوسی۔ پاپا مظہر کوئی مزہ کرنی ہے؟ عوام کی تو مزہ آنا ہی ہے نا۔ آہا ہا ہا۔ مدا بتیاں تک، مدا بتیاں تک۔ ہائے، ہائے، ہائے۔ حافظ نفیس، نفیس گجر کہہ رہا ہے۔ نفیس گجر۔ نفیس گجر۔ مارنے، مارنے، سدھا لتاں پر۔ لگ گیا جی ہتھ۔ لگ گیا جی ہتھ جی۔ کبڈی سہیل گوندل نی ہے، کبڈی آصف پٹھان نی ہے، کبڈی شکیل جٹ نی ہے، کبڈی عمران نی ہے۔ اور نارووال آلیا کے منڈی بنن لگا اس۔ فیضان ہے جفے پر جی۔ آ، ماوے والا۔ آ، ماوے والا، فیضان ہے جفے پر۔ او فیضان ہے۔ آ، ماوے والا ٹر گیا جی۔ لگ گیا۔ نسن دینا کتھوں ہے؟ پپو ہے جی، ندیم پپو گجرات والا جفے پر ہے۔ واہ۔ وزن زیادہ ہے تے کم اوکھا ہوئی جانا، اس وجہ تو آخنا کہ وزن کنٹرول کرو۔ بہت شکریہ جی راجہ اکرم صاحب، بہت شکریہ، انہاں نی طرفوں 500 روپیہ آئے، جیہڑی آواز تساں تک پہنچنی ہے۔ حوصلہ افزائی نا بہت شکریہ جی۔ ایاں مار۔ پرے ناصر بھٹہ، بتیاں والے پاسے مار۔ ادھر جان دے تے۔ یا اللہ۔ سیالے ڈیڈیاں کوڈیاں کھیلنے جس نے اندر ویٹ نی ضرورت ہونی، تے فیر گرمیاں نے سٹارٹ وچ ویٹ کور نہیں ہونا اتنا جلدی۔ مدا بتیاں تک۔ او تاڑے کرنا۔ پپو، بہت اچھا وجود نے کھلاڑی ہے جی۔ کسے زمانے نے اندر ڈڈیال نے اندر 10 ٹیماں ہونیاں سن۔ کسے زمانے نے اندر ڈڈیال نے اندر 10 ٹیماں ہونیاں سن۔ اس لے دو، شانو اپر آ تھوڑا، شانو اپر آ۔ بہت اچھا جی، جپھا لگ گیا جی۔ کھیری والے پاسے چڑھسی۔ انہیں کوڈی تکن دیو، کوڈی والے پاسے ونجو۔ ہاں جی، سہیل، 5000 روپیہ آیا میرے ہتھ وچ۔ ناصر، ہٹ ڈھولا لیا۔ واہ، واہ، واہ۔ ہتھ لگے۔ پٹھان۔ او پرے شکیل۔ شکیل پٹھان، کٹ چھڈ، کٹ چھڈ۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ واہ بھائی واہ۔ خوبصورت۔ لگ گیا جی ہتھ جی۔ آمین۔ واہ۔ اے مٹی لائی اس۔ کاری ببلیاں مارنا سی۔ ہاں جی۔ ہاں جی۔ او تکیا کوئی نکا نہ وچ آ جا۔ واہ۔ واہ قاری۔ واہ۔ واہ۔ کیا بات ہے۔ واہ۔ کبڈی پسند آئی ہے، ایک بار تالیاں جی۔ بہت مہربانی، بہت مہربانی چوہدری ظفر صاحب اور رٹا، بہت شکریہ تشریف آوری نا۔ میرے بڑے پیارے دوست اور بڑے اسپیشلی قابل احترام کبڈی کی دنیا کے اندر چوہدری ظفر آف رٹا، بہت شکریہ۔ او بس۔ ہاں۔ ایک بیڑی جان دیا سی۔ خان اپنے دل نہیں پوری کرنا، وہ ہنس رہا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی۔ ہاں ہاں۔ بس۔ یہ جڑا اس نی لترول اتنی ہے کہ چھوڑنا ہی کوئی نہیں، چڑھاوا تروڑنا ہی کوئی نہیں۔ پر ہاں، ہاں، نہ، پتر، ٹھنڈا دور کتا ٹائم رہیا۔ ٹائم ختم ہو گیا تیرا، تارنے والا پہلے سے۔ او اٹھ کھلو کرما لے۔ لگ گیا جی۔ او اٹھ کھلو۔ کر چھوڑ، لوگ تیری کوڈی نے انتظار کرنے خان۔ اس ملوٹھے والا بھی مظہر پراچے نا فرزند ہے۔ اے جڑا سوئے کچھے والا۔ سملوٹھے دے اوپر۔ اوئے ہوئے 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 ہوئے، لگی گیا جپھا جی، خوبصورت جپھا جی، اعلیٰ جپھا جی۔ آئے سملوٹھے لیا۔ بھی اتنا اچھا نہیں ہویا۔ تک بندے نے پچھے گڈو۔ بندے نے پچھے گڈو۔ پوری کھیلی ہے جی۔ ایک بار تالیاں۔ واہ سہیل، تیریاں بچنیاں۔ لے گئے اس کی۔ کوڈی نا شغل ہن ختم ہوئی گیا جی۔ سارے کھلاڑی اپنے اپنے گھر کھڑے ہو۔ سارا میلہ تکی سکنے ہو، ماشاءاللہ۔ رونق لگی ہوئی ہے۔ عوام ہی عوام آئی ہوئی ہے۔ ساری عوام۔ تے ہن تساں بھیناں بھراواں کولوں اساں اجازت گھننے آں، اگلی ویڈیو پھر دوبارہ خدمت وچ حاضر ہوساں۔ تب تک کے لیے اجازت دیسو۔